أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سلام عليكم ورحمة الله وبركاته. آئے ہم قرآن مجید پارہ نمبر 1 سورۃ البقرہ آیت نمبر 42-43 کی مشق کرتے ہیں۔ وَلَا تَلْبِسُوا الْحَقَّ بِالْبَاطِلِ وَتَكْتُمُوا الْحَقَّ وَأَنْتُمْ تَعْلَمُونَ وَأَقِيمُوا الصَّلَاةَ وَآتُوا الزَّكَاةَ وَارْكَعُوا مَعَ الرَّاكِعِينَ. وَلَا تَلْبِسُوا الْحَقَّ بِالْبَاطِلِ وَتَكْتُمُوا الْحَقَّ وَأَنْتُمْ تَعْلَمُونَ وَأَقِيمُوا الصَّلَاةَ وَآتُوا الزَّكَاةَ وَارْكَعُوا مَعَ الرَّاكِعِينَ. واو زبر وا لام زبر الف لا ولا تا زبر لام تل ولا تل با زر بی ولا تل بی سین پیش لام سل ولا تلبسل ہا زبر قاف حق قاف زبر قا حق با زر لام بل با زبر الف با بل با طا زر طی بل باطل لام زر لی بل باطلی. واو زبر وا تا زبر کاف تک و تک تا پیش تو و تک تو میم پیش لام مل و تک تو مل ہا زبر قاف حق قاف زبر قا حق واو زبر وا الف زبر نون ان و ان تا پیش میم تم و انتم تا زبر عین تا لام زبر لا تعلم میم پیش وامو تعلمون نون زبر نا تعلمون. واو زبر وا الف زبر آ و آقاب زیر یاقی و اقیم میم پیش صاد موس و اقیم الصاد زبر صا لام کھڑی زبر لا صلاة تا زبر تا صلاة و اقیم الصلاة. واو زبر وا الف کھڑی زبر آ و آتا پیش ذاتوز و آتو زا زبر زا و آتو زا کاف کھڑی زبر کا و آتو الزکاة زبر تا و آتو الزکاة. واو زبر را ورکا زبر کا ورکا عین پیش وا ورکعو میم زبر ما عین زبر را ار معر را کھڑی زبر را معر را کاف زر کی معر را کی عین زر یائی معر را کی عین زبر نا مع الراكعين مع الراكعين. ولا تلبسوا الحق بالباطل وتكتموا الحق وأنتم تعلمون وأقيموا الصلاة وآتوا الزكاة واركعوا مع الراكعين. آئے ہم ان دونوں آیتوں کی تلاوت کرتے ہیں۔ اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم. ولا تلبسوا الحق بالباطل وتكتموا الحق وأنتم تعلمون وأقيموا الصلاة وآتوا الزكاة واركعوا مع الراكعين. ولا تلبسوا الحق
बिलबातिल व तक्तुमुल हक़ व अंतुम तअलमून व अक़ीमुस्सलात व आतुज़्ज़कात वरकऊ मअर्राकिईन। इंशाअल्लाह आने वाली वीडियो में हम अगला सबक पेश करेंगे।